سائڻ اڄ تڳيو آيو هو منهنجي گهر. چئي پيو ته سائڻ بانو سان ڏاڍو ضروري ڪم اٿم. اهو آهي ئي ڦڏائي. هوندس ڪا ڦڏي جي ڳالهه. اها مون کي خبر ڪانهي سائڻ ته ڪم ڪهڙو اٿس. باقي هڪڙي ڳالهه آهي سائڻ، اهو تڳيو پنهنجي پٽن جو به سڄڻ ته ڪونهي. اهڙا ماڻهو ڪڏهن ڪڏهن ڪم اچي ويندا آهن. ها سائڻ اها ڳالهه ڪري پيو ته لکن ڪروڙن جي صلاح آهي، سائڻ بانو کي ڪروڙن جو فائدو پوندو. مرادي، ڍڳيو انهن لکن ڪروڙن جي ڳالهه مان وڏو حصو ته پاڻ کڻندو. آهي وڏو آڙي ڪاپ ماڻهو. پوء سائڻ مان وٺي اچان تڳي کي؟ ترس، تڪڙ نه ڪر، مان سالار کان پڇان. ان کان اجازت وٺان ته تڳي سان ملان يا نه ملان. نه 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 سائڻ، تڳيو چئي پيو ته منهنجي ملاقات جي ڪنهن کي به خبر نه پوي. ڇو؟ اهڙي ڪهڙي ڳالهه آ؟ اها مون کي خبر ناهي، پر مون کي لڳي ٿو آهي ڪا اهم ڳالهه. ٺيڪ آ، تڳيو آهي اسان جو بزرگ، هنن پاڻ اسان جا گهر ڇڏيا. اسان ڪڏهن به انهن کان پڙدو ناهي ڪيو. سائڻ مون کي لڳي ٿو ته تڳي ڪا وڏي سٽ سٽي آ. ٺيڪ آ مرادي، تڳي کي چئو جيڏي مهل دل چوئي ان مهل هليو اچ. ٺيڪ آهي سائڻ، پوء آئون اڄ ئي چونديسانس. پوء آئون وڃان سائڻ؟ ثنا، ڪنهن به رستي تي سدوريء جي پيرن جا نشان نه مليا آهن. هيء ڪهڙي ڪهاڻي هئي، جنهن ۾ دل کان اکين تائين لڙڪ پنهنجا نشان ڇڏي ويا. هوا جي نياڻي لڙڪن جي بازار ۾ دانهون ڪري رهي آهي. هي بيدرد وقت هن جي چولي کي جتي به نٿو هڻي سگهي. سچ ٿو چوين هاشم خان، غربت جي منهن ۾ اوڇگارون پئي ٻڌڻ ۾ اچن. اها آهي دنيا جنهن ۾ احساس ۽ آهون وڪرو پيون ٿين. مون زمين اٿلائي ڇڏي آهي. ڪٿي به سدوريء جي پيرن جا نشان نه پيا ملن. ويچاري الائي ڪيڏانهن هلي وئي. توهان بي فڪر ٿيو. مان پنهنجي سڀني دوستن کي گهرائيندس. توهان رڳو مون کي اهو ٻڌايو ته جهيڙو ڪرڻو ڪڏهن آ؟ سياڻا کان نه، ماڻهن جي ڪهڙي ضرورت آ؟ اسان جي لاء تون ئي ڪافي آن. سمجهه ته جهيڙو جوٽيل آ. ٻن ڏينهن کان پوء مان توسان ملندس. جيڪڏهن ڪو نقصان ٿيو نه ته اسان سنڀالي وٺنداسين. هاڻي اهو طئي ٿيل آ ته هاشم خان جي ڳوٺ کي ٽانڊا ڏيڻا آهن، ٽانڊا! هينئر وقت چپ ڪرڻ جو ناهي. هونء به ته هاشم خان پاڻ کي معتبر ٿو سمجهي هن علائقي جو نه. ان کي اهڙو سبق سيکارينداسين جو ياد ڪندو ياد. بس تون تياري ڪري ڇڏ. نياپو ڪيائين نه ته هليو اچجانء. هاڻي ڏسنداسين ته ڪيئن ٿي سريان گهاڻي ۾ پيڙجي ۽ ڪيئن ٿو تيل نڪري. انهيء جو مطلب ته رت نڪرندو نه. ڌڌڪن سان ڌڌڪن سان. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.